سلام تخطيتي سي ام اكسترا شو لتوزيع سبورت حزنا لكم قريبنا لنا سناي مكتتال. أبتاريخو لو عمت مبل 77 جزيو استخيده روند فان ليمبارغ أول إنتر مارش بنيام غرماي كعوتلو بقدامنتكم حسي زقربولو ودريوم أبزو الدر تنكو سمي تقرر ما يكون زقربه بنيام غرمايو حلف بقعات إنتر مارش أي كفيزبك قدم جمار نايزو الدر نبنيام غرماي نابزو درز الأخلو كاند مكنات فالماينة مدرخ أوتا مزجيبو قدم جمارات نيجران ترو درات رأسة أمانت من بلاس مقانيو قليتهم أبزني حرم على وددر تقرر 278 كيلومتر دحر مشفانهم يوم مزازم حنصاز كبصحوم أبزا ودر ميساسا حدن كاب أوروبا كلتا كاب دو أمريكا حدا كاب سمين أمريكا أربعة كاب أستراليا بيام غرماي دما اتنكو نأفريقيا زوكله تقرر ما يوم أبزا ودر مستاف قريبهم كاب زلو 299 تقرر متي بيام غرماي حويسكا توم 10 شمونت أب باريس ربيع تساتفهم زموت يوم بزي كازي 79 تقرر متي نفرما بزيوم أبزا ودر ساتفو زلو تقرر متيوم أبزو ودر كاب زلكو تقرر متي أبزنا ودر عمز بزحنا مدرخ عود حجز أتوه إيطالوي ماتو موسچيتيو زقبال كيو 36.5 زقونة تقرر ماي أبزنا ودر عمت 4 مدرخ عود السنة دلوم أب تاريخ زودر كاب سستا غرازمو تقرر مترام تعويتو ملوم بيلجيماوين سوسان سلستن هولنداوين شومون تغزي روماناوين دما حرق تعويتو ملوم أب 10 كيلومتر دحر مجمار ودر كاب عباي وجي لبستو سون تقرر متي نايم ملافتن تخيل كوانت نبره عوت جناي نبرن أب 26 كيلومتر أب قدميت قدامي تكوجلة تمسريتام زاكو جلة نشبشة تقررنتي إيطالوي فيليبو ريدولفو جاك ريبابليكاوي آدام توباليك بلجيماوي جوناثان فيرفنه دنماركاوستيان روزلاند هولنداوي برام ديسلن ميشيل فان بليت نيوم أب 35 كيلومتر زا قدامي تكوجلة نعباي كوجلة ناي كلتا دقن كلتا كاريتن ناي كزيغا غان صفات اللام أبال قدامي تكوجله تشيك ريبابليكاوي آدام توبوليك أقدموا أبزو در 4 جزيت ساتيفوز نبريوم كنتا قدمنا بلعل زغلصنايو أبال إنتر مارش بنيام غرماي أبز عمتا زبلصتنا مدرخ عود كمز قبل زخيل ودريام ناي موداتا ناي بنيام غرماي عود قدم كلتم يسوان جعتن معلتات أما بالعسر تخلت مدرخ زور فرنسايو بنيام أب درجة بروفيشنال متصوات كاب جمر كاب كلتشن عسر جعتن دحر ناي مدرخ عود كيمز قبز حلف الله عمت يلان أب كلتشن عسر جعتن كلت أب كلتشن إسران كلت أب كلتشن إسران حدن حدا أب كلتشن إسران كلتن 4 أب كلتشن إسران 3 كلت أب كلتشن إسران 4 دما حموشنا مترخ عوتها السنيدوم نابزو دراتيوم كابزلو تقررمتي 88 مئتاويت عوت ناي بنيام غرماي كبل أبز قبرو قدم مرجع قمتاتهم هبوم نابزو در آتيوم كابزلو إساسان جعتن تقررمتي تزبز حناي بروفيشنال عود حزو نابزو در آتي زلو تحد اوان أبروز كمنازن برا إيطالوي إيليا فيفياني بسمانان جعتن عوتات بكرميت كسر عن كلو بنيام غرماي دما بعسش دش عوتات يقتلهم أميتن كلتن كيلومتر إنتر مارش مرحنة عباي كوجلا بسركبت له قدامي تكوجلا كاب عباي كوجلا بناي كلتر نساسا كاريتن أي كزيغا اكتفلاني رام 111 كيلومتر حدا أول إنتر مارشز نبرة 4 زابالة كوجلة كاب عباي كوجلة تفلها قاليت كوجلة مسريتام إذا كوجلة نأبال للتريك شورناوي ياكوب سودوركي فيزيت أبال إنتر مارش فيكتور هانس أبال ألبيسن تيم كليتشن أبال ينبه دنماركاوي أندرياس توكبرون زحزت يعني رام أيتنحتنجن نابز نبرت عباي كوجلة تمليسام 127 كيلومتر 10 حدا زابالة كوجلة كاب عباي كوجلة تفنجلا نقد 100 كيسا بينام غرما بزا كوجلة بزي منبرو نزا كوجلة نخلق بعليو نقد 100 وصيوم بينام تا كوجلة جينا كيتواهدت انكلا دما عباي كوجلة وطيتو مزا كوجلة لقيبوام أبزر حكات أبال قدامي كوجلة زنبره هولنداوي ميشيل فان فليتن بزي تفلت مكنيات وددو قاريتوم 141 كيلومتر أمونغو قدامي عباي كوجلة زنبره ناي غزيغا غنابر بحرن كايتاتي وريدوم 124 كيلومتر كلتا أبالات البيسن جرمناوي هنري إهليغن بيلجيماوي جوناس ركعتن كاب عباي كوجلة سكاتو جيروم كاليتو كوجلة مسريتوم أيتنحن ركعت كترفن كلو هنري إهليغن قدامي كوجلة نكحوسا أب حيال سرح تسميدوم صوتانا خزازم 22 كيلومتر مسترفو بينو كاليتو كوجلة مسريتو زنبره إهلينغ بتابي إنتر مارشي تقل زنبره كوجلة تواحدوم
ጾታ ንኽዛዘም 18 ኪሎ ሜትር ምስ ተረፉ ቼክ ሪፐብሊካዊ ኣዳም ቱፓሊክን ቤልጂማዊ ጆናታን ቨርቨንን ዴንማርካዊ ስቲያን ሮዘርላንድ ዝሓዘት ቀዳመይቲ ጉጅለ ንዓባይ ጉጅለ ናይ 22 ካልኢታት ናይ ግዜ ጋግ ኣንፂፋትላ ጾታ ንኽዛዘም 17 ኪሎ ሜትር ምስ ተረፉ ሆላንዳዊ ባል ኣልፔስን ቲቦር ዴል ግሮሶ በርቃው መጥቃዕቲ ኣብ ዝፈንወሉ ኣብ ቅድሚት ዝወዓላ ቀዳሚት ጉጅለ ሙሉእ ብሙሉእ ኣብ ትሕቲ ቀይዲ ዓባይ ጉጅለ ኣትያ ጾታ ንኽዛዘም 14 ኪሎ ሜትር ምስ ተረፉ ቲቦር ዴል ግሮሶን ዓባይ ጉጅለ ናይ 5 ካልኢታት ናይ ግዜ ጋግ ኣንፂፍላ ጾታ ንኽዛዘም 11 ኪሎ ሜትር ምስ ተረፉ ኣባል ኢንተር ማርሽ ቢንያም ግርማይ ኣባል ካጃ ሩራል ኡራጓዊ ቶማስ ሲልቫን ኣባል ኣልፔስን ጆናስ ሪካርትን ካብ ዓባይ ጉጅለ ሙሉኦም ኣይፀንሑን ድማ ኣብ ቅድሚት በይኑ ንዝነበረ ቲቦር ዴል ግሮሶ ተሓዊሶሞም ጾታ ንኽዛዘም 10 ኪሎ ሜትር ምስ ተረፉ ቤልጂማዊ ጂያኒ ማርቻንድ ነዛ ጉጅለ ተሓዊስዋ እዛ ብቢንያም ግርማይ እትቕለስ ዝነበረት 5 ዝኣባላታት ጉጅለ ጾታ ንኽዛዘም 8 ኪሎ ሜትር ምስ ተረፉ ምስ ዓባይ ጉጅለ ናይ 5 ካልኢታት ናይ ግዜ ጋግ ጥራዩ ነይሩዋ እዛ ጉጅለ ነዊሕ ከይሰጎመት ጾታ ንኽዛዘም 6.3 ኪሎ ሜትር ምስ ተረፉ ብዓባይ ጉጅለ ተጎቢጣ ጾታ ንኽዛዘም 5.7 ኪሎ ሜትር ምስ ተረፉ ቤልጂማዊ ጂያኒ መርቻን ዳግማይ ናይ ምምላእ ፈተነ እኳ እንተካይደ ክሰልጦግና ኣይከኣለን ጾታ ንኽዛዘም 1.3 ኪሎ ሜትር ምስ ተረፉ ቢንያም ግርማይ ኣብ ቅድሚት ዓባይ ጉጅለ ብምዃን ናብ ናይ መወዳእታ 1 ኪሎ ሜትር ይኣትዩ ኣብ መወዳእታ ብዝተኻየደ ሓያል ቅጽበታዊ ውድድር ቤልጂማዊ ኣባል ኮፊድስ ሚላን ፍሬቲን ውድድሩ ብ3 ሰዓትን 57 ደቂቕን 50 ካልኢትን ብምዛም ዕውት ናይ ሓደ መዓልቲ ውድድር ሮንደቫን ሌምባርግ ብምዃን 125 ናይ ሻይነት ወሲዱ ኣባል ኣልፔስን ቤልጂማዊ ሳይሞን ዲሃሪስ ኣባል ሎቶ ቤልጂማዊ ሚላን መንተን ድማ በቅደም ተኸተል ካልኣይን ሳልሳይን ተርታሒዞም ሕንፃፅ ብምርጋፅ 85-70 ናይ ሻይነት ወሲዶም ኣብዚ ውድድር ተፀሚዱ ዝወዓለ ኣባል ኢንተር ማርሽ ቢንያም ግርማይ ካብ ዕውት ናይዛ ውድድር ግዜ ከይከስረ መበል 17 ተርታሒዙ 3 ናይ ሻይነት ወሲዱ ዝቕፅል ውድድር ቢንያም ግርማይ 18 ሚያዝያ ኣብቲ ቤልጂማዊ ሬምኮ ኦቬኖፔል ድሕሪ ማህረምቱ ንፈለማ ግዜ ውድድር ዘካይደሉ ኣብ ቤልጅም ዝካየድ ናይ ሓደ መዓልቲ ውድድር ደ ብራባንትሴ ፔጅሊዩ ክኸውን ኣብ ታሪኹ ሎሚ ዓመት ንሻውዓይ ግዚኡ ኣብ ምክያድ ዝርከብ ኤል ጂሮ ዲ ኣብሩዞ 46 ሚያዝያ ብኻልኣይ መድረኹን ቀፂሉ ኣብዛ መድረኽ ድማ ተቐዳደምቲ 138 ኪሎ ሜትር ዝርሕቀታ ውድድር እዮም ኣካይዶም ነዛ ውድድር ድማ ኣጥቂዑ ዝኸደ ኣባል ኢማራትስ ፖርቱጋላዊ ኢቮ ኦሊቬራ ንውድድሩ ብ3 ሰዓትን 21 ደቂቕን 19 ካልኢትን ብምዛም ቀዳማይ ኮይኑ ተዓዊቱላ ኣባል ጉጅለ ብ4 ካልኢታት ድሕራ ኣመዛዘም ኣብ ዝበፅሓትሉ ኢጣልያዊ ኣባል ባርዲያኒ ፊሊፖ ፊዮሬሊ ንዓባይ ጉጅለ ሲዕሩ ካልኣይ ተርታሒዙ ሕንፃፅ ረጊፁ ኣብዚ ውድድር ዝሳተፍ ዘሎ ብሕታዊ ኤርትራዊ ተቐዳዳማይ ናሆም ዝረኣይ ዓዲ ሙሳም ካብ ዕዉት መድረኽ ብ4 ካልኢታት ድሕሩ ሻሙናይ ተርታ ብምሓዝ ምስ ቀዳሞት 10 ውድድር ዛዚሙ በዚ መሰረት ኢጣልያዊ ፊሊፖ ፊዮሬሎ ብ6 ሰዓትን 55 ደቂቕን 21 ካልኢትን መሪሕነት ተረኪቦም ናሆም ዝረኣይ ብ26 ካልኢታት ድሕሩ 10 ደረጃ መሓይሹ መበል 17 ተርታሒዙሎም ብነጥቢ ፊዮሬሊ ብ20 ነጥቢ ቀዳማይ ኮይኑ ይመርሕ እንከሎ ናሆም ዝረኣይ ዓዲ ሙሳ ብ3 ነጥቢ መበል 12 ተርታ ተሰሪዑ ጀርመናዊ ኣባል ቱሮር ማርኮ በርነር ብሉፅ መንእሰይ ናይ ዝውድር ኮይኑ ክመርሕ እንከሎ ናሆም ዝረኣይ ድማ ብ18 ካልኢታት ድሕሩ ታሽዓይ ተርታሒዙሎም ብጋንታ ባርዲያኒ ቀዳመይቲ ኮይና ክትመርሕ እንከላ ናሆም ዝረኣይ ጋንታ ጃፓናዊት ጂሲኤል ኡኮዮ ድማ ብ3 ካልኢታት ድሕራ ካልኣይ ተርታሒዛላ ኤልጂሮዲ ኣብ ሪዝዮ ሓሙስ 17 ሚያዝያ ብሳልሳይ መድረኹ ኣብ ዝቕፅለሉ ተቐዳደምቲ 160 ኪሎ ሜትር ዝርሕቀታ ውድድር ክሽፍኑ እዮም 5 ኤርትራውያን ተስፋት ተቐዳደምቲ ንዝለዓለ ስልጠና ናብ ጨንፈር መሰልጠኒ ማእከል ዩሲኣይ ፈረንሳይ ተፀምቢሮም ኣብዚ ብፍሉይ ንዕቤት ተቐዳደምቱ ዝወሃብ ስልጠና ዕድል ረኪቦም ፈረንሳይ ኣትዮም ዘለው ኤርትራውያን ተቐዳደምቲ ቻምፒዮን ኤርትራ 2023 ዓወት ኣማን ቻምፒዮን ኣፍሪቃ ናይ ፅርግያን ናይ ግዜ ውድድርን ጁኒየር ኬቨን ተኽለ ማርያም ተዓዋትን ሓስ መዳልያ ትሕቲ 23 ዓመት ቻምፒዮን ኤርትራ 2024 ያፌት ሙልጌታ ተዓዋቲት ወርቅ መዳልያ ኣብ ቻምፒዮን ኣፍሪቃ ጁኒየር ናይ ግዜ ውድድር ቤቴል ኤፍሬም ተዓዋቲት ነሓስ መዳልያ ኣብ ቻምፒዮን ኣፍሪቃ 2024 ናይ ፅርግያ ውድድር ጁኒየር ኤልዳና በረኸት ኮይኖም ክሳብ ወርሒ መስከረም ቻምፒዮን ዓለም ዝካየድ ኣብዚ ማእከል መሰልጠኒ ብውድድራት ተሰኒ ናይ ሓሳብን ቴክኒክን ስልጠና ክወስድዮም ቅድሚ ሕጂ ዓወት ኣማን ያፌት ሙልጌታን ኣብዚ ማእከል መሰልጠኒ ከም ዝነበሩ ዝከር ኮይኑ ዓወት ኣማን ኣብቶም ዘካየዶም ውድድራት ብርክት ዝበሉ ዓወታት ሓፊሱ ከም ዝነበረ ይዝከር ኬቨን ኢማነ ኣብ ወርሒ ለካቲት ኣብ ጨንፈር ዩሲኣይ ደቡብ ኣፍሪቃ ንሓደ ወርሒ ኣብ ዝነበረሉ ብሉፅ ዓወታት ከም ዘመዝገበ ናይ ቀረባ ተዘክሮ እዩ
نزا ቻናልና ሓደሽቲ ዝኾንኩም ላይክ ሼር ሳብስክራይብ ብምግባር ተኸፈልቲ ዜናታት ስፖርት ክትኮኑ ብኽብሪ ንዕድም